جیم الف زبر جا، جیم با زبر جب، جیم با زیر جب، جیم با پیش جوب، جب جیب جوب، جیم جیم زبر جج، جیم جیم زیر جیج، جیم جیم پیش جوج، جج جیج جوج، جیم دال زبر جد، جیم دال زیر جید، جیم دال پیش جود، جد جید جود، جیم را زبر جر، جیم را زیر جیر، جیم را پیش جور، جر جیر جور، جیم سین زبر جس، جیم سین زیر جس، جیم سین پیش جس، جس جس جس، جیم صاد زبر جس، جیم صاد زیر جس، جیم صاد پیش جس، جس جس جس، جیم طا زبر جت، جیم طا زیر جیت، جیم طا پیش جوت، جت جیت جوت، جیم عین زبر جا، جیم عین زیر جیع، جیم عین پیش جوع، جا جیع جوع، جیم فا زبر جف، جیم فا زیر جیف، جیم فا پیش جوف، جف جیف جوف، جیم قاف زبر جق، جیم قاف زیر جیق، جیم قاف پیش جوق، جق جیق جوق، جیم لام زبر جل، جیم لام زیر جل، جیم لام پیش جل، جل جل جل، جیم میم زبر جم، جیم میم زیر جیم، جیم میم پیش جم، جم جم جم، جیم نون زبر جن، جیم نون زیر جن، جیم نون پیش جن، جن جن جن، جیم ہا زبر جہ، جیم ہا زیر جی، جیم ہا پیش جو، جہ جی جو۔